ኣትመዝና ኢና የና ልኸድለናዮ ከምዚ ዓይነት ነገር ዝተገቢ እዩ ሰብ ክመሃረሉ ኢኻ ይሕሰብ ዶ ይኾን? ብሓቂ እቲ ንሰርሖ ስራሕ እንታይ እዩ? ንሰብ ኸ የምህር ዶ? ንሰብ ኸ ዝኾነ ትምህርቲ ይህብ ዶ ልብል ነገር ብስሩ ኣብ ኣእምሮና መጀመርያ ይመፅእ ዶ ይኾን? ሰላም ናይ ቻናለይ ተኸታተልቲ ከመይ ኢኹም? ደህና ዲኹም? ኣነ ሰላም ኣምላኽ ይመስገን። በቢናኹምዎ ሰላምኩም ብዙሕ ትርፍ ይበለለይ ናበልኩ እምበኣርካስ ቻናል ሓደሽቲ ዝኾንኩም ላይክ ሼር ሰብስክራይብ ብምግባር ቤተሰበይ ይኩኑ ማለት እዮም። ብልሙድ ቤተሰበይ ድማ ላይክን ሃናፅር ኢትኹም ኣብ ኮሜንት ምቕማጥ ተኽእልኩም ድማ ሼር ብምግባር ምብርታዕኹም ኣይፈለየኒ ናበልኩ ስለትገብሩለይ ምብርታዕ ካብ ልቢ ይቐኒለይ። በእውነት ቤተሰብ ንዛ ቪዲዮ በመጀመርያ ብላይክ ተትጅምርዋ ላይክ ቤዛኹም ማለት እዩ። ላይክ ሲ ሓደ ቪዲዮ ቫይራል ንክወፅእ ኩሉ ንክሪኦ ግዴታ ሼር ከይኾንስ ላይክ እውን ብጣዕሚ ስለልጠቅም ላይክ ገሩ ማለት እዩ። ላይክ በፍጹም እቲ ሰብ ይሪኦማ ላይክ ይገብር እታ ምዃኑ ይፈልጥ እቲ ሰዓት እውን ልዕልዎ ማለት እዩ። ትበር ክላዓል ስለዝኾነ ተሓባበር ንሓግዝኒ ማለት እዩ ቤተሰብ እና ሎማዓንቲ ያው ብጣዕሚ ይገርምኒ ያው ኣሌክስ ልገበሮ ሓደ ጊዜ ሲ ዝኾነ ቪድዮ ንለቀቕ ተለና ሲ እዚ ቪድዮ ዚስ ንሕብረተሰብ እንታይ የምህር ንወዲሰብ እንታይ የምህር ዓይነት ትምህርቲ ዓይነት ጥቕሚ ከነዎ ብልካ ምሕሳሲ ንምንታይ ይቃርዩ ይብሉ ባዕለይ ማለት እዩ ቤተሰብና ትማላም ለቀቆ እንግዲህ ያው ሊሊን ኣሌክስ ተኻሪዮም ስለዝነበሩ ይቅርታን ማለት ከገብሩ እንግዲህ በሰርፕራይዝ መልክዕ ይቅርታን ክጥይቅ ኣብ ዝግጅት እናሃለየ ስእዛም ዘይ ኣብ ቪድዮ ትርእለኹም ቆልዓ ናይ ቀደም መምህርቱ መሓዛኡ ከም ዝኾነት ድንገት ከም መፀት ነውሩት ለርኢ ነውሩት ቪድዮ ናይት ማለት ኢና ድንገት ገዛ መጻሊ ላብሊዮሉ ሰዓት ሊሊ ከፍታ ተኣቲላ ክፍሎም ክልቶም ለጉዓም ረኸቶም ሊሊ ድማ መኒ ኣብላ ደንግፃ ሃም ልኮረየት ገለ ይነውሩት ቪድዮታትና መሓዘይ ያገለብሉ ሃምልትና ገራል ፍለጥ ኮይኑ ናይ ሎማዓንቲ ስግርም ይውልኒ ማለት እዩ። ብሓቅሲ ክንዲ ዝለኣክል በቃ ሓደ ጊዜስ ቃሪ ደዛ ነፍሰ ፅር ኮይና ሲ ሓንቲ ጓል ኣንስተይቲ ሰበይተይ ትብላ መባዓልቲ ሓዳረይ ናይ ቆልዓ ተሸክማ ቃሪ ደዚ ምንም ለይብላ ምንም ነፍሰ ፅር ለይኮነት ኳዕንስ ከምዚ ትገብራ ተለኻ ብሓቂ ብጣዕሚ ልኸፍአካ እውን ለናድድውን ማለት እዩ። ሊሊ ሲ ድራማ ትብል ናይ ሊሊ ገጽ ከመይ ሃም ካብ ንፍረት ትልዕሉስ ከመይ ሃም ተቀየረ ብሓቂ እዚ ምግማት ጠፉ እሱ ዋላ ድራማ ይገብርሉ ይኾን ክልል ግን በፍጹም ትፈልጥላ ብለ ኣነ ይሕስዩ ማለት ምክንያቱ ገጻሲ ብሓቂ በእውነት ብጣዕሚ ተቀይረ ግን ዓቅላ ከየድ ነኽዎ ይሓልፍ ያኒ ብዘጋጣሚ ብጣዕሚ ዓቅላም ልባም ያብለ ይሓስብ ማለት ምክንያቱስ ሳኡ ክፍላ ኮይዱ ምሳኣ ክሕቀፍ ኮይዱ ለኣከ ጉርስ ገለ ብጣዕሚ ይከብድ በእውነት ቀሪዶ ጥንስ ኮይንካ ልምንጭናጭ ቀረባ ልምንዳድ ቀረባሲ ምንም ነገር ጥንስ የብልካ ገለ ኳስ ይስምዓካ ሃም ሓንቲ ጓል ኣንስተይቲ ማለት እዩ ዋት ፎቶ ተፍቅሮ ሰብኣይካ በዓል ሓዳርካሲ ኮይዱ ካልቲ ጓል መሓዘይ ነብራ ኣባ መማህርተይ ነብራ ኣባ ውልሲ ኮይዱ ክሓቅፋ ከሎ ኮይዱ ትምጉራስስ ሺ ፀገም የለ እቲ ከይዱ ምልጣፍ ምሕቋፍ ስመና ምጾ እዚ ሲ ሕናሲ ታያና ባን መሃረሉ ብሓቂ ኣሌክስ ማለት እዩ። በእውነት ኢንካባኸባ ኣንስ ክንካባኸባ ገለ ዋ እቲ ምንክብኻውኮ በቃ ብኣፍ ገበርካዩ ማዕዝዳ ትንካባኸባ ተቆልዓ ምስ ተወለደ ወይ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ እነ ተቆልዓ ምስ ተወለደ ሲ እታ ቆልዓ ምንክብኻብ ለድልያ ኸዚ ለይምንዳድ ለዓለይ ምኽፋእ ለድልያ ኸዚ ኣብዚ ሕዚ ግዜ ቆልዓ ናይ ካ ፀውራ ለይና ተሕዛ ተንድዳ ተቃፅላ ትውዕል ለለ ኸዚ ብጣዕሚ ኮ ልገርም ብሓቂ በእውነት ቃሪ ደሳሲ ኣነ ኳስ ብጣዕሚ ትናደ ማለት እዩ። በኣ ቦታ ኮይንናማ ኩላትና ንረአዮ ሃምዚ ገፍጠጥኻ ካብድካ ስንካ ሓስካየሲ ሃምዚ ላበለ እሳተ ጉርሳም ስላ ዘወሩሉ ንዓየ ጉርሳም ታ ቪድዮ ትርእለኹሞ ማለት ኢና በእውነት ንስኽን ከትኾነ ከታይ ምተሰምዐክ እንታይ ሃምበልክን እስኪ ኮሜንት ኣቕምጣልይ ብሓቂ ማለት እዩ። ወዳት ከስኩም ከዚ ነገር ዝትዕልዎ ዶ ሃሙ ዓልኩም ወደ ነበርኩም በእውነት ኣነ በቃ እንድዒ ወይ ጎትተ ከውፃ ብሓቂ ማለት እዩ ወይ ጎትተ ከውፃ ኢላሚ ብስሩ ሃምዚ ዓይነት ዓቕሊ ይህበኒ ብሓቂ ማለት ኢና ዋ ከድና እኽዎ ሓልፊ ኣንስ
دراما يتلا دراما ستجزء خميها من الخاف أسخن يترلخني جزء بحد جزء أنا بونت تخري لا لسي بيتسب يقرت على أقول تخري لا لسي بتعم جزء حمير أتخفو تفرحك وي مسكينتي بحق سكان ساس أنا كخاف إنه خند أفا مالتينا أليكس بتعم بحق إني نشتي لبا مستوعلي لا لك أساسي بتعم مسمر تحلف لها بتعم مالتي إذا هو حدا ريتول تخل جن بتمل خت ملكة تريوت لها بتعم اللي دبر بحق مالتي قديت أحد ملخات لا ريته كصحف قديت مالتي صبو يكون حماق يكون هم تبصبو ريته نصحف لنا يبحماق تصحف كالون نتمرت الموسار كون نو سؤال غير خاش شلل خا محلاف كي هونسي قديتا رأخات فيديو تكومنت رأخا منو تكومنت رأخا نببخاسي قديتا نكتم محايش قديتا نكتستخخر يتكومنتات الصحف لو مثلا مالتي إنا بونت بتعم صبو أي جور خي حماق صراحة خسارة خا أليكس مالتي إنا همز عينت نجر كيسر كيد الجملة مالتي بحق بفقر بسحاق تمزقت لهم سي تهزونكو بحق مالتي بجوجتي الحليكم بتعمل مالتي بجوجت الحليكم هزي ودنس يعني بيتسم نكم لا عارفكم بيتسم نكمنا منتايكم همز عينت نجر فيديوهات ناس أرحكم بيتسم نسألكم بيتسم نكرحكم تسعر لكم نمنت حادثة بيتسون كفري بيتسون كفوتو وزوح نجار يزعل نسخم لا بيتسون كسألكم نكرهكم إذا نجرتي أو كومنتات دقامي كومنتات توهاكم تلو تنجر تلو مستخالي إنكم مالتي بحكي خازسي أبزان يوترين ناسم همز عن السلشونا يقولوا إرقد إنجرا له ينوم كون خلقن قديت عمست كومنتات للناس أصار خمس رحون صبغي بحكي مالتي خاز بزحات ناس سبسكرايب لعنا لله الناس سبسكرايب لتجارة نحر على الخونسي سهم خطأ أمه أتلخف اللي بيته لخف لتملخت لخف نجر ليتستخخلوه همزة عينت همز لهم عنتي حس خاية مسخانة خمالتي بمجرشة بونا كسر حلهم ملابل ودقت له سلكت نايسرح سلكت تدول نخا توزع ساون مساخك خدي بمجرشة لا حقف خمساخة تجاويد أخوين سويت قاعد كفو بخسي محازي نورا عركي نوراها لا حقف خائد ليد سخال تأماتم خموس أخا تهجي فيديو قبودو خم تحسوه وبحق إجن بونت بتعمل يدبر مالتي إحنا كاز تاين مهارلو تاي خمت مهارو تايكم مهاري أم الخمسة مزعلت نجا تمثل لهم تخيلكم كوب بزح نجرنا بزح فيديو نعاتها كان نمفلاتنا نبي تسوي المقرأ تدلهم وبزح من قد إنهم عليه نسات في اللي تجوروا تدلهم سي وبزح نجرنا بزح من قد بصبوا نجر مسخون سي نايهم بيتسوي هملي حفركم هملي نحفركم أرجع عني مالتي بونت تفضلوا ماني يوم سمسخهم سمو منشن جوركم على تحتي سبسكرايب لجورنا يسوي اللي بحقي ليه عنا يسوي اللي قد نعاني معاي خامس عينت نجر خب فيديو بتعملون دباري مالتي بحقي كيد الجم والخلهم مالتي أو كومنتنا حسلتكم ناس لأخمنا للون معاتي الناس نجر زعلكس كيد الجم لا خلاي معنت كيت دوغمو تولو تستخاخلو تولو نللوني كرتها وخانة قرات لا النورو كمل سو بجوجت نصبي مالتي إن بيتسب نايلو معنت فيديو نازي مثل نورو مالتي انقدر اسهم تسمعكم أقولت تتخون خاصة أيخنا همز مجارة تايم والخن تايم وسن خن تايم مجارة خن أو كومنت أمد قال لي مالتي إن بيتسب بدقامي نايلو معنت فيديو يزمثل نورو بقصالي فيديو سكان راها سسنا يوز بغوط الطعم لبلا مو وش على بلا نعاهم نالخو بزك سنواتكم باي.